السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ بارش دا موسم بݨیا کھڑے۔ ویندے پئے دکان توں بھینساں گھندوں، عمر بھائی دی دکان ہے۔ تے اللہ پکوڑے بڑے نوں، پکوڑے بݨا تے کھمدوں، ٹھیک ہے نا؟ اساں کسے دوستیں نال شیئر کر گھنوں۔ اے انجوائے کر، بارش تھیندی کھڑی ہلکی ہلکی۔ السلام علیکم سائیں، کیا حال ہے؟ خیر ہے؟ رکشے اچ ٻیٹھو، بارش تھیندی پئی ہے؟ بارش ہی تو تھیندی پئی۔ تھیندی نہیں پئی؟ اے کہݨ میں نے بارش۔ ہاں، ٻیا۔ بارش، میں اڄ پچھا۔ عمر، بیسن ہے؟ ݙے ہاں 50 روپے دا۔ پکوڑے تک۔ جھاڑو خراب تھی ویندی یار۔ اے عمر بھائی ہن۔ تے اساں انہاں دا دکان دا وزٹ کرا ݙیوں۔ واللہ موسم چنڳا بݨیا کھڑا ہے۔ عمر بھائی۔ کجھ کائے نہیں، بس ہم ویڈیو بݨیندا ہاں۔ آکھیا ویڈیو بݨاؤں، عمر بھائی کوں مشہور کروں ہاں۔ ہاں، انہیں پنگے جی کیا کروں والا۔ چلو ٹائم پاس تھی ویندے۔ ہاں۔ ٹائم پاس تاں کرݨا ہے، کھیݙ لڳے کھڑے ہوندے۔ اللہ میں آکھاں چلو۔ السلام علیکم۔ بارش ہی پندی پئی آ۔ اے سے پکوڑے کھمدوں ہݨ۔ ولا پکوڑے بݨیسوں تے ولا ہوندی ویڈیو وی آپ شیئر کر گھنسوں۔ اے تھوڑی ریکویسٹ کر گھنسوں چینل واسطے۔ سبسکرائب کریسن تے بیل آئیکن دے بٹن کوں پریس کر ݙیسن۔ ݙیکھو جی، او تاں منگدا پیا نا، او تاں ڄلݨا پوسے ہݨ اوندے نال۔ ڄلݨا پوسے، میں کیوں انہیں کنے۔ لیکن او ریٹ جیڑھا نا، او بارش تھیندی پئی ہے۔ ہݨ آپاں ڄلدوں، پکوڑے بݨویندوں۔ اے اسی ویندے پئے سے، بارش تھیندی پئی ہلکی ہلکی، ہالی تیز تھی ویسے، ایں کول بہتر ٹر ونڄوں۔ پکوڑے بݨیسوں، مزہ آ۔ اولوں پکوڑے تے اولوں چاہ، واہ سی۔ ہلکی ہلکی بارش تھیندی پئی ہے، تیز نہ تھی ونڄے۔ ایں سوں نکل ڄلوں اڳی تے۔ بارش بڑی کھڑی ہے، موسم چنڳا بݨیا کھڑے۔ اے اسیں آپاں ہݨ پڄے ودے سے، پڄدوں تے ویڈیو دا والا اینڈ کریندوں۔ ویڈیو دا اینڈ تھی ویسے۔ اللہ انشاءاللہ نویں ویڈیو نال ملسوں۔ اڄ واسطے اتنی کافی۔